میرود رئیس مجموعه میگه که 3 کاسه مرا جای زمین میدی. نیکی گفت تمام. رئیس جماعت 4 تا رئیس جماعت گرفته دیگر کشور رفتگی. از دستی کی؟ از دست کارمندی کروپسیا و پروکرور. برای چی؟ زمین میتی من. از بعضا معلومات اومده من شما را 2 بار دعوت کرده آگاه کردم. مرتبه سوم دعوت نمیکنم. میبرن کشولا کرده از گوشش محبس میکنن. کارمندای پلاتی صبح 100 نفر میجه. اینا 100 نفر یک بار دیگر من شما را باور کرده وظیفه انتخاب کرده وای کردیم. بودجه دولت بگیم تهیه و همه چی حیات مامات دولت در دست شما دادیم. اگر خیانت کردین بازار کردین اینا ما آگاهتون کردم رسان چون که معلومات ماده اومده ایستاده است. بعضناتون چیکار کرده ایستادین؟ نزدیک قانون جواب میگه. یگان بخشش نمیشود. 10 تا عنوان قهرمانی داشته باشه نزدیک قانون جواب میگه. اگر از راهبر کارمندان شما صادقانه کار کنید 50% موفقیت کار میشه. کدام ساختار بودجتی نروید پالات حساب کارمند شما الکی دیگر راهی دیگر نداره. 1 میلیون کروپسیا دست میزنین 100 میلیون دا خیانت میکنین. میلیارد خیانت میکنین. من بعض از سپارش‌ها را شما را دادم درباره مبلغ‌های کلان. میلیارد، 1.5 میلیارد، 2 میلیارد سامانه خراجات شده است. یک ابیکت. من حساب دادم که هر سال بگم مبلغ جواب گفتن در کار. که مقصدناک مثلا سایه انرژتیک با نقلیات میلیاردها خراجات کردیم. میلیارد 1 میلیارد دلار ساعتی نقلیات خراجات کرده. این مبلغی دولت است. مبلغی وزیر نیست. همه دام فرزندان مرا وطندار همی سرزمین صادقانه کار کنید. معاشاتون بد نیست. همخنه؟ بله جناب. من باز از 1 سپتامبر با میشه. اویسا با در نظر داشته شوید میبینیم. ما فونکسیا و وظیفه‌های زیاد دادیم شما. باید نسبت به چنین سنجشگران که بعد سنجش گذراندن آنها حالتهای کمامت و تصرف مبلغها معین کرده می شوند چاره‌های قطعی تا حدی از وظیفه آزاد کردن و به جوابگری جنایتی کشیدن اندیشیده شد. من اینا در قانون جاری میکنید. چه نشده است؟ نماینده یک ساختار نظارتی تفتیش میکند اخبارات میتید که جناب عالی همش درست بعدی 5 بار پالات حساب میکند 10 میلیون کم آمد. چی است اینجا؟ روی راست کروپسیا پارگیری است. روی راست یگان چیز دیگر نیست. وای تفتیشگر باید در نزد قانون حتما باید جواب بده و در ساختار عموما باید کار نکند. از کدام ساختار نظارتی اینا باشد؟ کارمندی پروکراتور است، پالات حساب است، اگنتی است، انداز است. همش یک طرف. دانشکده تکمیلی اختصاص بعد دیپلمی کارمندان طبی وزارت تندرستی 28 روز زیاد کشال یافته است. یک ساختار کوچک است. چی شده اینجا؟ سودا این هست. سودا نتیجه سنجش برابر پیشنهاد کرده نمیشه. در دوری دیپلمات میگردید سودا میکنید. همین قدر میتید من شما در نویسه میتیم. یا پیش از سنجش رفتن من آمده ایستادم همین قدر وای میشود من آمده ایستادم تیاریتان بینین. یک ساختار دیگر کنیم شما را نظارت کنم. در دستی من است. من این روز برای چی قدر با احساسات وای میکنم؟ چون که خودم تاسیس دادم. خودم در ساختاری همین ساختار قریب که در وزارت کارهای داخلی برهم دادم. این سالهای پیشتر بود. مثلا ریاست بود. دایر مبارزه علیه جنایت‌های اقتصادی و کروپسیا. زیاده از 400 نفر کار میکرد. من برهم دادم. همان زمانی بود که دیره من بر معلومات شما میارم مقایسه کنیدتان. همان زمانی بود که اکنون مردمی ما با مهاجرت میرفتن. اکنون کم و بیش آرام شده. صادرات میوه سبزیجات بود با پیرواد بود با واسطه بانک‌ها. چیکار میکردن؟ بعضی کارمندان کروپسیا این روزا برین نظارت میکردن بانک‌ها را که پیرواد گرفت که قرض گرفت بیرکش میکردن به دست میبردن 200,000 میگیری 100,000 شما مرا میدی. من برای برهم دادم.
من کردم مداخله کارمندان تمامی از پروکراتور وای کردن سیستم پولی بانکی مالی من کردم فرمان قبول کردم مردم میترسید با بانک‌ها گذراندن مبلغ امروز در کدام گوشه ده باشد مبلغش میگیرد دلار قطعی میگیرد سامانه قطعی میگیرد پولی وای قطعی میگیرد من خلاصه برآوردم چقدر ساختارهای نظارتی زیاد شود همانقدر سطح کروپسیا زیاد میشه همچنین حادثه های نیز آشکار کرده شدند که متخصصان برخلاف طلبات نقشه کاری و فرمان رهبریت اگنتی فعالیت سوبیکت های را مورد تفتیش و سنجش قرار دادند که در نقشه یا فرمان پیش بینی نشده است من هر سال تصدیق میکنم فعالیت کاری اگنتی را نقشه سالانه را کدام ساختار و مقامات من تصدیق میکنم این چی است این روی راست زکس است این روی راست هدفی ناپاک دارد من میفهمم بعضا دلایل جنایتی باشد یا که از جناب پروکراتور درخواست می شود یا که اگر ساختار و مقامات دیگر که فوری سنجش کردن در کار لیکن اکثریتش و مقصدناک هدف قطعی است هم عریضه تشکیل میکنیم هم خنان میسنجیم هم بعضا کارهای دیگر میگیم این خیلی فاکتور هم است حتما باید همون کادر میاشکن کنیم حتما قصدن این فاکتور هم است برای یک کادر تربیت کردن چی سال لازم است وظیفه ما شما وظیفه اگنتی پالاتای حساب پروکراتور دیگر تنها وظیفه خدمتی ما شما این محبس کردن نیست زیر پنجره بردن شناندن شهروندان نیست پیشگیری کردن جنایت ها است کارهای پروفیلاکتیکی بردن در کار است سطح معرفت ناکی حقوقی شهروندان بلند برداشتن در کار است که دست به جنایت نزنند دست به قانونشکنی نزنند یا اینکه میرود رئیس مجموعه میگه که 3 کس مرا جای زمین میتی نیکی گفت تمام رئیس جماعت 4 تا رئیس جماعت گرفته دیگر کشور رفتگی از دستی کی از دست کارمندی کروپسیا و پروکراتور برای چی زمین میتی من همین خیلی میکنیم که ما نمیدونیم نمیشنویم این اخبارات ها نیست شما کی چگونه نفس میکشد در کدام شهر نایه باید دانید کدام خدمتچی چه انتظام دارد خب چه منبعهای درآمد دارد از کجا کار زندگیش رنگ آینه برای در پیش شما باید باشد شما افکار امور را باید آموزید دور نروید روید بازار روید میفهمید چی فایزش راست است آوازهای میشاد میگویند در کجا کدام کارمند چی کار مشغول است در کدام دانشکده عالی کدام آموزگار چی کار مشغول است هست آموختن در کار ما در یک ناحیه‌ای که 15,000 20,000 100,000 اهالی دارد نمیدونیم که چی وضعیت است نمیدونیم که کی با چی کار مشغول است نمیدونیم اگر که ندانید خوبش کار کردن در کار نیست اگر اخبارات معلومات نداشته باشید شما حتما به خطاگیر آمدید 630 پرونده نسبت به 839 نفر با اساسهای پیشبینی نموده قانون قطع کرده شده است باید گفت که در پس این پرونده ها نه تنها شخصان گمانبر بلکه اهل عائله و نزدیکان و پیوندان آنها ایستادند 839 نفر نه بگیریم 800 نفر یک عائله با 6 نفر چند هزار میشه همون عائله را حساب کنه خیلی اقرباش نه همین هزارها نفر از سیاست پیشگرفته دولت و حکومت ناراضی میشه بعضا در جای خالی در جای آرام اعضای جامعه آرام پرابلم میکنیم کارمندان نظامی بعضا خدمتچیان کارمندان پروکراتور میلیسیا کروپسیا و دیگر خدمتچیان برای یک کثافت که منفعت شخصیش از همه منفعت ها بالا گذاشتگی است هستین خودتان نظم بدانید سالهای پیشتر بعضا سردار شعبه کارهای داخلی شهر استروشن و ولایت ماندم ولایت نارام کردم یک ولایتی شوف که قدر مردم تینجی آرام بود مردم را به پا خیزاندن برای چی؟ برای با رفتاری غیر انسانی خودشان
اما شما اکثریتون کادرهای جوان هستید. این دولت و این سرزمین تاجیکستان عزیز این وطنی تنها یک رهبر دولت نیست. وطن همه ما شما است. آباد کردن در کار. زحمت کشیده آباد کردن اما در کار. بنیاد کردن اما در کار. وقتی که پالات حساب رفته سنجش کرده برآمدن یگان حساب کتاب خواجگی داری ندارد بانکی ملی. هم چند که خواستن وای کردن. از معاوینا میلیون برای قرضی وای گرفتن. میلیون. دیگه خانه بخر. خانه خریده است. ماشین 100,000 50,000 150,000 افراد کردگی. هر سال سنجش کردن. هر سال. یک سال نه هر سال. مثلا بودجت تهیه بودجت یک مرکزی نه وزارت نه ولایت ها شهر ها نویا ساختاری نواست مثلا پالات حساب انتخاب از بعضا معلومات آمده من شما را 2 بار دعوت کرده آگاه کردم مرتبه سوم دعوت نمیکنم میبرن کشاله کرده از گوشش محبس میکنن کارمنده پالات حساب 100 نفر میجه اینا 100 نفر یک بار دیگر من شما را باور کرده وظیفه انتخاب کرده وای کردیم بودجت دولت بگیم تهیه و همه چی حیات مامات دولت در دست شما دادیم اگر خیانت کردین بازار کردین اینا ما آگاهتون کردم رسان چون که معلومات من اومده ایستاده است بعضناتون چیکار کرده ایستاده نزدیک قانون جواب میگه یگان بخشش نمیشود 10 تا عنوان قهرمانی داشته باشه نزدیک قانون جواب میگه اگر از راهبر کارمندان شما صادقانه کار کنید 50% موفقیت کار میشه کدام ساختار بودجتی نرود پالات حساب کارمند شما الکی دیگر راهی دیگر نداره 1 میلیون کروپسیا دست میزنین 100 میلیون دا خیانت میکنین میلیارد خیانت میکنین من بعض از سفارش ها را شما را دادم درباره مبلغ های کلان میلیارد 1.5 میلیارد 2 میلیارد سومانی خراجات شده است یک ابیکت من حساب دادم که هر سال پگام مبلغ جواب گفتن در کار که مقصد ناک مثلا سوای انرژتیک با نقلیات میلیاردها خراجات کرد میلیارد 1 میلیارد دلار ساعت نقلیات خراجات کرده این مبلغی دولت است مبلغی وزیر نیست همه دام فرزندان من وطندار امی سرزمین صادقانه کار کنید معاشاتون بد نیست آخه نه من باز از یکم سپتامبر با میشه اویسا با در نظر داشته شوید میبینیم ما فونکسیا و وظیفه‌های زیاد دادیم شما فهمیدی پالات حساب و فونکسیا وظیفه‌اش بنیاد در اساس قانون دستی است و جدی نترسید در چارچوب قانون کار کنید میشه ترتیب نظام صادقانه خدمت کنید نه تاسیس دادیم هر یک کاری نه بیوای نمیشود لیکن من برای شما تمام شرایط‌های و امکانات دادم شاید گفتین وای در رفتم انتخاب کردن ده انتخاب کنید نظارت هم میکنیم نظارت حتما میکنیم از هر یک کارمند ما نظارت میکنیم دکلراسیا پر کنن دکلراسیا را نظارت میکنیم میتی ما میسنجیم هر یک خدمتچی دکلراسیا پر میکند درآمدش کی مالکیت دارد یا این با حساب شد میسنجیم و کار کند حلال شود معاشش خاطی خدمتی صادقانه کرد خدمتاشون قدر میکنیم دиректори агентии назорати давлатии молия ва мубориза бо коррупсия абдуфаттоҳи ғоиб доир ба фаъолияти 5-солаи ин сохтор ҳисобот дода аз ҷумла иттилоъ дод ки дар ин муддат ба андозаи қариб 1 миллиард сомонӣ зарари молиявӣ ошкор ва наздики 600 миллион сомонӣ барқарор карда шудааст. сарвари давлат эмомалӣ раҳмон таъкид дошт ки тамоми маблағҳои зарари молиявӣ ошкоршуда бояд баргардонда шаванд вале на ба ҳисоби бонкии ҳамон сохторҳо балки ба бюҷети давлат. کمبودی بین زیاده مثلا جابجا کردن کادرها ای بس روشگو من تحلیل کردم تحلیل چخور من فعالیت کاری اگنتی را دیگر ساختارهای نظارتی را 300 نفر زیاد به قریب که 80% ایواز شده در 5 سال 80% همخه نیست ایواز برای چی شده است ولی ما میگه 15 کس دست بر کروپسیا این چی که کروپسیا دستگیر کردین همین 300 نفر با کمبودی از صاحب وای کرده کمبودی رو داده یعنی انتخاب کردن مکانیزم انتخاب کردن کادرها با طلبات جاگو نیست ما دیدم مدعکر از نو این یک دیمش خدمت کارمندان هستن همینجا دعوت کردیم من گفتم من 1% گفتم برادران 1% مرگ شدم
شما از من دا میدونین صادقانه همین تاجیکستان یک کشوری خورده که هستیم اگر ورق زنیم ریشه همه ما و شما یک است خیانت کردیم با کی میکنیم با خودمون میکنیم با هیچ کسی دیگر نمیکنیم همین جنایتی است که در عرصه بین المللی بی‌نهایت آبروی دولت کاسته میکند وقتی خود کارمندان کروسیه بایم این تماما وای است و باور کردیم نظارت کنید مکانیزم نظارت هم فراموش نکنید مردم میگوید یکی برادرها همین خیلی نتیجه کار باشد من یگان چی بایم نمیرود کمبودی و بی‌نیاز زیاد است یک خرید فروش زمین جماعت ها رئیس ها کارمندان زمین کارمندان پروکراتورا کارمندان خودتان دیگر چینونیکا چیکار کرده ایستادن چیو پیش رو گرفتن میتونید خودت دست میتونید حتی از نام پرزیدنت هم استفاده میبرن از نام جانی پرزیدنت گفته استفاده میبرن تفتیش کنین جانی برای نزد قانون جواب شد برای ما نزد قانون برای همه یک است من یه مانع شده است شکایت ده جانی پرزیدنت را کرده برخمش کن سنج برخمش کن نزد قانون جواب سنجش کردن کی است سه تا کارمند کروپسیا کارمند پروکراتورا از نام جانی پرزیدنت ما بس کردی همین خیلی زمین را از خود نمیکنن کریشا داره بوتی روسو و میکنن کریشا کی است یا نظامی است یا ساختار پروکراتور است یا که کروپسیا است یا دستگاه اجرایی پرزیدنت است یا یگان وزیر یگان کسی دیگر همین مردم عادی بیچاره زمین ببخشید میرود زمین فروشی میکنن کارمند پروکراتور شهر دستگیر کردی شریپوف کارمند کادر نزدیکی خطی اول سانکسیون ندادید کارمند پروکراتورا بیزیست در شهر دوشنبه کارمند کادرهای پروکوروری شهری یا کارمند عادی چی مردم باید وای نکنند دوستان عزیز چی اونه چی مردم چی میگه از روبری دولت هست نفری که جان میکند یک اولاد 15-16 نفر در یک خانه نمیتواند یک پارچه زمین گرفته برای فرزندش وای کردن ما شما را ساختار رو برای چی تاسیس دادیم شما نظارت نکنید پالات حساب نظارت نکند پروکراتور نظارت نکند دولت به دروازه بودنش کار نیست واقعا را دیدید نه همین به انتظامی به امر رعایت نکردن انتظام دولتی و قانونیت و تامین ولایت به چی آورده رسانده است ما در جای خالی تاسیس دادیم ارتش ملی قوای مسلح شما را آهسته مردم ما و شما را نگاه میکند خلق ما و شما با میگم مبلغی کم نیست امروز 16 میلیارد فقط بودجه غیر 3 میلیارد دلاری سرمایه گذاری است و هم مبلغ بودجه حساب میشه چون که سرمایه دولتی است قرض دولت است 3 میلیارد دلار نظارت کردم مونده کار تاجیکستان میشه آباد اگر با نظارت کنیم درآمد از این زیاد میشه داروخانه میسازی راه میسازی کسالخانه میسازی معاش هم بلند میکنی نفقه هم بلند میشه سطح صفت زندگی اهالی را خوب میکنیم هر یک کارمند یک اگنتی جنایت صادر میکنند ببخشید کمبودی شما کمبودی رهبری دولت میشود بینیتان خلاصه برورید من راشگم من شورای امنیت رفته سعودی است قرار امروز قبول میشود من راشگم نه قدر قناعتمند هستم فعالیتی کاری تمام شرایط چیزی که گفتیم ما برای شما مهیا کردیم منطقه ها گفتیم ما دادیم بینیتان ما میسیم بعد یک وای میکنیم که حد میگذرونن بعد دستگیر من همون ملای شهرینا نخود هیچ کما نیدیم در اونجا کروپسیا هم هست سود هست پروکورور هست خب رئیس هست رئیس جماعت هست امنیت هست کارهای داخلی هست دکتر هست معلم هست برادر همین بعدی همین قدر وای نو دیدیم من حاضر گفته ایستاده است اکثریت چینونیکا رفته میباشد او قوری سر قوری پدرش 70-80 گور هوار کرده او کاری کرده است مردم عادی برده خیلی پول ندارد مردم عادی برده من دختر گودکی 10 سالش توفه کرده است 10 ساله دختره که از ایسار پدر مادرش برده توفه کرده است پشت و پاهاش هم نمالد غیر اون زنهایی باید ندیدیم یک اون قسم یا که دیگراش هم حاضر در همون شهر نویر مرا هستین اکثریتش هم خیر است прокурори генералӣ юсуф раҳмонов зимни ҳисобот аз ҷумла иттилоъ дод ки дар мубориза бо коррупсия саҳми ин сохтор ҳам намоён аст вале камбудиҳои ҷиддӣ низ ба назар мерасанд чугум ҳамин манфиатҳои сохторӣ аст ҳеҷ ҳамин прокуратура вай намекунад ки агентии назорати молиявӣ ва коррупсия кораш баъзан кормандо
намекунанд ки фаъол бошад. Ҳастан камбудиёи коррупсия ҳаст, баъзан муфаттишҳо таҷриба надорад, дар вақти тафтишот ба камбудиҳо роҳ метиҳанд, саросим як идора роҳ метиҳанд. Ман ишора кардам чӣ қадар делои ҷиноятишон ва ишо дигар, лекин ҳамин чиза мо аз байн бурда монда корда. Ман ҳамин як камбудиёи кори байни кормандони прокуратура ва худи агентии назорати молия ва коррупсия дар ҳамин аст ки самаранокии фаъолияти ҳар ду сохтор на ба сатҳи аст ки ба талаботи қонуни доир ба прокуратура ва ё ки агентӣ ҷавобгӯ бошад. Монеа мешавад. Як мисоли оддӣ нами корманди прокуратураи шаҳри Душанбера вай карданд, агентӣ вақте ки муайян мекунаду муроҷиат мекунад барои санксия, кормандони прокуратура гиринарӣ чон мегирезонанд. Як моҳ. Яъне агар ҳисобота меравад ки коррупсия, корманди прокуратура коррупсия дастгирӣ кард, маълумот меравад. Фарқаш чӣ? Қонуншиканӣ ҷиноят карда назди қонун ба ҷавоб гирад. Вай корманди прокуратура аст, вай корманди агентӣ аст, вай хизмат яки раиси ноҳия аст, шаҳр аст, вилоят аст, вазир аст. Ҷиноят карда назди қонун бояд ҷавоб гӯяд. Ана ҳамин чиза мо бояд вай кунем. Як моҳ сарсону саргардон бисёр ҳуҷҷатҳо дигаро аллакай вай карданд, яки баъди ҳам мо дастгир шуд ку. Ин як нест, як ҳодиса нест. Вақте ки вай мекунанд, санксия не. Мерав, мо медонем баъзан бенӯяд шохси одамоне ки таъсир мерасонанд дигар мекунанд. Ин чӣ ҳаст? Ана инро аз бай бурдан дар кор ҳамон. Дар чорчӯбаи қонун аст. Вақте тафтиш кард баромад, агар беасос бошад, дар назди қонун ҷо меёфтад. шумо прокурор ҳастед, шумо вазифатон назорат кардани якхелаи иҷроиши қонунҳо дар қаламрави мамлакат. Аз шумо да боло дигар як сохтор нест. Дар ҳама ҳолат шумо назоратчӣ ҳастед. назорат мекунед. муроҷиат кардааст, асос дорад, далел дорад, хомакӣ аст. баъзан ҳолатҳо мешавад ки ҳамкорӣ кунед. як масъалаи ҷиддӣ, масъалаи замин, хариду фурӯши замин. Рамонов шумо дастгоҳ коркани ман медонед. Ман суҳбатам гуфтам. Чӣ кор кунам ман? Чӣ сохтор вай кунам бо? Чӣ хел назорат кунем амина? ҳамин қадар вай рафта истодааст ки тамоми қаламрави мамлакат ҳамин кор аст. тамоми шаҳр ноёда прокурор дорем. ҷаноби олӣ кӯшиш мекунем қонуншиканиҳо дар ин самт камтар шаванд. сахт раисои вилояту шаҳр ноё, кумитаи замин, ҷамоатҳо беино намешавад. ҳамин мои шумо дар ягон ҷо мерем бе ҳамин иҷозат ва мерем замина хона мекунем, як санг мемонем. Ки дод иҷозат? раиси ноҳия, ҷамоат, сохтори замин. бисоз мегӯяд вай кинем, ман надидам. вақте ки вай кани сохтан гирифтем, хай муроҷиат кунем, баъд вай мекунем, мара даъво мекунем, вай мекунем ва қонунш мекунем. дар бораи қонуншиканӣ мегӯям. гап дар бораи волояти қонун меравад, интизом меравад, хизмати риояи хизмати давлатӣ меравад. прокурор буданаш накор. эй мардум, прокурор аст. бо мегӯм ки надзирати вай қонун як сохтор аст, дигар нест. наход мана дастгоҳ кор кардӣ, наход мо кори дигар вай надошта бошем ки прокурор бошад, прокуратура бошад, дигар сохтору мақомот дошта бошем. як проблемаи баъзан проблемаи вай мондааст, пеши роша гирифта натунем. агар мо замин ҳукумат надода бошем, мардумда садҳо ҳазор гектар замин додем мо. садҳо ҳазор гектар барои замини назди авлигӣ, барои хона сохтан надода бошем. дигар гап қонунан ҳамаи шаҳри ноё. ин проблема аст. мана прокурорро хезетон аҷо, муовинои прокурори генералӣ, ин вазифаи ҷонии шумо ҳам аст. як камбуди прокурори генералӣ нест. як хелшад садқаи вазифаву иззати эҳтироми роҳбари давлат. ҳамин хел катаи кор бора бинем, як андеша кунем, 10 сол пеш суратон намонен, хонатон да суратотон, кӯдакотон портрет кине бинен, чӣ ранг намуд доштен? 15 сол пеш чӣ ранг намуд доштен, ҳозир чӣ? чӣ хонаводар доштен, ҳозир чӣ? чӣ моликат доштен, ҳозир чӣ? шукрона карда кор намекунед? содиқона дар куҷо будем? ки даъват кард? ки интихоб кард? ки таъин кард? ягон нафари шуморо ман супориш додам ки фалон деларо дигар кунед. 1001 тараф мегардонед, баъзан делаҳои пул одамони вай дорад. коррупсия кофта гаштем. ҳастанд кадрои содиқ.
امروز پرابلم نیست یا خیرات بعضن تا همین درجه کردنوا کنیم از درون خاک آورده امروز لامپاسا را میبینیم وای میبینیم پیشیات کن همه معاونای اول معاون پروکورور از وظیفه‌شان آزاد پروکورور ولایت هم آزاد حسن کادرای صادق امروز پرابلم نیست. وزیر کارهای داخلی رمضان رحیمزاده ذکر نمود که طی 5 سال گذشته از 11741 جنایت کورپسیونی ثبت شده 4453 تاش از جانب مقامات کارهای داخلی آشکار گردیدند. سرور دولت امامعلی رحمان با وزیر کارهای داخلی سپارش داد که در شهر و ناحیه‌های جمهوری با مردم بواسطه ملاقاتات دایر نماید تا که عرض و داد آنها را از جمله دایر به قانونشکنی‌های خود کارمندان مقامات حفظ حقوق شنیده برای برطرف کردن کمبودی‌های جای داشته چاره‌جویی نماید. تاکید گردید که برای حفظ ترتیبات حقوقی و تأمین ولایت قانون باید با مردم در علاقه دائمی و بواسطه باشد. عموما از فعالیت کاری کارمندان میلیسیای تاجیک قناعتمند هستیم. تا امروز در بسیار جاها در مبارزه علیه اکستریمیستان، تروریستان، جنایتکاران متشکل جان خود را نثار کرده امنیت ملی ترتیبات جمعیتی را تامین کرده ایستادند در شرایط دشوار و وزبین. بعضن کمبودی‌های کورپسیونی که حاضر من نامبر کردم در وزارت کارهای داخلی کارمندان بعضن است نسبتا کم شده ایستاده است لیکن کار کردن کارمندان شما که در اکثر شهر نایا است خوب می‌شود که گاه همچون وزیر در شهر نایا رفته روزی درهای کشاده اعلام کنند که شهروندان شهر نایا که هستند بیاین پیشکی اعلام کنید و مردم عرض دارد شکایت دارد از بالای میلیسا دارد دیگر دارد و شما خوب است که کمبودی را سری وقت پیش روش گیریم و نظارت کردن تربیت کردن در جواب شما بیشتر خوب میدونید کارمند پروکراتور 4-5 کس باشه کارمند میلیسا در شهری که اهالی 50-60 هزار باشه کمش 60-70 نفر اونا جماعت ها هستند حاضر با من ناظران منطقه‌ای مثلا میدونن جماعت در کدام جا چی گپ است در همونجا میلیسیا پروکراتور شد امنیت دیگر در یک جایی کار کنیم این قانونشکنی ها میگم باید بیشتر کم میشه آهسته ما مردم در چارچوبای قانون کار زندگی کردن عادت کننده مونده. رئیس کمیته دولتی اداره زمین و گیاه‌دزی محمد طاهر زاکیروف دایر به خرید و فروش غیرقانونی زمین پیش از همه برای ساختمان منزل استقامتی حسابات داد. تندنسی زیاد صادر شدن جنایت در کارمندان کمیته سال به سال زیاد شده ایستاده است. سال 2010 26 عدد جنایت نسبت 19 است. سال 2014 38 عدد جنایت نسبت 36 است. کارمندان کمیته را گفته ایستادم. زاکیروف چرا مسئولیت از خودتان دور میکنید؟ اعضای حکومت هستی. اعضای حکومت معنای فقط یک کمیته زمین برداشت داشتن نیست. این وظیفه خدمتی است. یک همچون سیاستمدار همچون اعضای حکومت تمام باید مسئول هستی. ما قرار حکومت قدی قبول میکنیم برنامه‌های حکومتی برنامه‌های دولتی قبول میکنیم در همه شاها برای 4 صادق در ناحیه باختر کارمند کمیته زمینی ناحیه باختر $4000 وای کرده گرفته $9000 در ناحیه برای اجرات قانونی کردن شهری وحدت. ضمن حسابات وزیر انرژتیک و ذخیره‌های آب عثمانعلی عثمانزاده از او دایر به 88 میلیون سامانی ضرر مالیوی که طی 5 سال در این ساحه آشکار شده است پرسیده شد. طور ذکر گردید 15 میلیون سامانی ضرر در این ساحه تنها در سال 2014 آشکار کرده شده است.